اتهاس پريشد. شيلا ساجناڻي سنڌي رنگ منچ جي اتهاس جو هڪ اهو ڪردار آهي جنهن کي هي رنگ منچ ڪڏهن به وساري ڪونه سگهندو ڇو ته شيلا ساجناڻيء ان وقت سنڌي ناٽڪن ۾ قدم رکيو هو جڏهن سنڌي رنگ منچ تي فيميل ڪلاڪار جام گهٽ هئا. مون پنهنجي ڪلا جي شروعات سندري اتم چنداڻيء سان گڏ ڪئي. معنيٰ مان هڪ ڏينهن ڏاڍي اداس ويٺي هيس. چيائين ڇو مٺڙي اداس ويٺي آهين؟ ڏاڍي سٺي هئي ليڊي. چيومانس ائين ئي. چيائين هل مان توکي رستو ٿي ڏيکاريان. اها مون کي پاڻ سان گڏ وٺي آئي تار ديو تي دادا ڀوڏي آڏواڻي جي گهر. انهن کي انڊر سيڪريٽري ڊراما شروع ڪرڻو هو. انهن جي آرٽسٽ هڪ هلي ويئي هئي ۽ مان جڏهن اتي ويس ته دادا ڀوڏي آڏواڻي چيو ميڪ اپ مين تنهنجو ميڪ اپ ڪندو، منهن کي هٿ لڳائيندي ڪرائيندينء؟ مون چيومانس ها ڪرائيندس. لپ اسٽڪ لڳائيندينء؟ ها لپ اسٽڪ به لڳائيندس. شروعات منهنجي اها ٿي. ۽ شيلا جي ادائيگي ايتري ته نيچرل هوندي هئي جو درشڪ واهه واهي ڪرڻ بنا رهي نه سگهندا هئا. اڇا ڪلا جي شروعات ڪرڻ کان پوء مطلب ڀوڏي آڏواڻي سان ملڻ کان پوء جيڪا هي ڪلا جي منزل آ ان ڏانهن توهان جون ڪيئن وکون وڌڻ لڳيون؟ بس آٽوميٽڪ وڌنديون ويون ڊراما ڪندي ويس ۽ شوق جاڳندو ويو، ڪندي ويس، جڏهن اسٽيج تي ويندا هئاسين تاڙيون وڄائيندا ته آها ها ها خوش ٿي ويندا هئاسين ڀئي واهه اسان به آرٽسٽ آهيون ۽ ان ۾ مون کي ايس پي مينگهاڻيء جام هيلپ ڪئي جام هيلپ ڪئي. رنگ منچ سان گڏوگڏ هن دوردرشن ۽ آڪاشواڻي جي ڪيترن ئي ناٽڪن ۾ پڻ ڪم ڪيو. ڪن فلمن ۾ به کيس اداڪاري ڪرڻ جو موقعو مليو. هن 50 کان مٿي ٽي فصلا ناٽڪ ۽ سئو کن ايڪانڪيون ڪيون آهن. هن کي ڪيترن ئي ايوارڊز سان به نوازيو ويو. ائين کڻي چئجي ته شيلا ساجناڻيء هڪ لنبي ۽ شانائتي اننگ کيڏي آهي هن سنڌي رنگ منچ تي. پر ڏسو اسان کي ڀائي اها به خبر پئي آ ته اوڻيهه سئو 60 ۾ جيڪو سنڌو ڪلا مندر جو پايو وڌو ويو ان ۾ به توهان جو ڪافي يوگدان هو. ها اهو ئي ته انڊر سيڪريٽري ڊراما هو نه شروعات شروعات. اڇا انڊر سيڪريٽري کان پوء؟ انڊر سيڪريٽري کان ته پوء گهڻا ئي ڪيا، ياد ڪندا، شادي ته ڪر، هي پياسو من منهنجو، ڇورا اڳيان پورا پٺيان، لو ليٽر، جام ڪيا جام ڪيا. جوت جلي. جوت جلي. اهو ته توهان جو خاص ناٽڪ هو، مين ناٽڪ هو. ها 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 تمام تمام دل سان ڪندي هيس، دل سان ته ٻيا به ڪندي هيس پر ان ۾ مان جيڪو روئندي هيس نه سچ پچ روئندي هيس. ٻن ڪلاڪن کان پوء منهنجي پتيء جو آپريشن ٿيڻ وارو آهي. هڪ تمام وڏو ڊاڪٽر خاص اهو آپريشن ڪرڻ لاء اچي رهيو آهي. انهن سڀني ڳالهين لاء پئسن جي ضرورت پوندي. مون کي پئسن جي ضرورت هن وقت آهي. مان جيڪر اڳ ۾ اچان ها. پر منهنجو پتي اڃا تائين هوش ۾ ڪونه آيو آهي. ڪالهه کان وٺي لڳاتار بيهوش پيو آهي. پر اهڙي حالت ۾ مان صحيح ڪٿان آڻيان؟ ڀائو، مان سچ ٿي چوان، مان ڏاڍي تڪليف ۾ آهيان. ڀائو، مون کي پنهنجي ڌرم جي ڀيڻ ڪري سمجهو. مون کي منهنجي پتيء جي پراڻ جي ڀيک ڏيو. اڄ مون تي اها مهرباني ڪريو، مان سڄي عمر توهان جا گڻ ڳائيندي رهندس. صاف صرف ڪن ڪلاڪن جي لاء سڄي عمر سڄي عمر مون کي برباد ڪري ڇڏيندا. ماستر صاحب، منهنجي پتيء کان سواء منهنجي گهر ۾ ٻيو ڪو ڪونهي. جوان پٽ هو، پنج سال اڳ 15 سالن جي عمر ۾ رمندو رهيو. جوان پٽ جي صدمي منهنجي پتيء کي وري صحيح لڱي ٿيڻ ڪونه ڏنو. اڙي سڀ حيلا هلائي چڪي آهيان. هيء منهنجي آخري ڪوشش آهي. جي هي آپريشن ڪامياب ويو ته منهنجو پتي چڱو ڀلو ٿي پوندو. ليڪن ليڪن اهو سڀ توهان جي مدد کان سواء ٿيڻ ناممڪن آهي. ڀائو! ڀائو! مون کي منهنجي سهاڳ بچائڻ ۾ منهنجي مدد ڪريو ڀائو منهنجي مدد ڪريو. پر هيل تائين جيڪي توهان ڀائو سان رول ڪيا ته گهڻو ڪري ڀائو ڪي هيروئن ٽائيپ معنيٰ ڪجهه الڳ ٽائيپ جا هئا پر ڀائو جڏهن توهان کي آفر ڏني شادي ته ڪر ان ۾ توهان کي هڪڙو ٻڍو ڪردار نڀائڻو هو. پر مون کي اهو محسوس ئي ڪونه ٿيو ته مان ٻڍو ٿي ڪيان. آرٽسٽ آهيان ڪهڙو به رول ڪريان ۽ منهنجو رول ٽچ ووڊ اسان ٻنهي جو ڀائو ۽ منهنجي تمام سٺي جوڙي هوندي هئي اسٽيج تي مشهور جوڙي هوندي هئي. پاري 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 من منهنجو پڃرو تون قبر ڪاري پاري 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 پاري. اري هي ڇا ٿا ڪريو ماڻهو ڏسندا. ڏس تون صرف ها ڪر مون کي ڪنهن جي پرواهه ڪانهي ها تون ها ڪر منهنجي شاديء کان پوء منگل سوتر ڳچيء ۾ هوندي ته ڪوئي ڇورو ويجهو ڪو نه ايندو. اري! ڇاڪاڻ ته ڪتي جي ڪلهي ۾ پٽو هوندو آهي ته مونسپالٽيء وارا نه پڪڙيندا. تون نه نه ڪر، منهنجي تنهنجي سامهون منهنجو هي آ. ها؟ تنهنجي سامهون منهنجو هي آ. ڇا هي؟ ڏٺ؟ ڦل ڪريو، ڀڳوان کي به رشتو منظور آ. ڪريو ناهي، ڪنهن ڦٽي ڪيو آهي. اڇا شيلا جي هاڻي ڀئي سمجهو توهان جي شروعات ٿي وئي ڀائو سان آيا ۽ ايترن سالن کان توهان پنهنجو يوگدان پيا ڏيو ته مان اهو ٿو پڇڻ چاهيان ته هي جيڪا توهان وٽ ڪلا آهي اها توهان کي ورثي ۾ ملي يا ان لاء توهان کي ڪا ٽريننگ وٺڻي پئي؟ نه ٽريننگ ته ڪانه ورتي پر مان سمجهان ٿي مون کي پنهنجي ماء وٽان ورثي ۾ ملي. منهنجي ماء ڪا اسٽيج آرٽسٽ وغيره ڪونه هئي، سنڌ ۾ ته هئا به ڪونه اهي ناٽڪ ٻاٽڪ، پر جيئن هولي ٿيندي هئي، شادي ٿيندي هئي، پوء ان ۾ اهي پنهنجا رول ڪندي هئي ته معنيٰ نيچرلي مون کي ان وٽان ئي ورثي ۾ ملي. يا شادي تي لاڏا ٻاڏا ڪبا آهن. ها لاڏا مرد جي ڊريس پائيندي هئي، هي ڪندي هي ڪندي ته انڊرسٽوڊ آهي ماء وٽان ئي مون کي مليو آهي. اڇا معنيٰ باقي جيڪا رهي ٽريننگ. اها ته پلي ڪندي ڪندي ڊراما ڪندي ڪندي ۽ ڀائو مينگهاڻي جي هيٺان ۽ ٻيا ٻيا به گهڻا ئي ڊائريڪٽر آهن سڀني جي هيٺان ڪم ڪري ڪري ۽ پوء ٿورو ايڪسپيرينس ٿيندو ويو ڪجهه دعا ڪجهه دوا چوندا آهن ڪجهه هيلپ ڪجهه قدرت مٿي وٺندي وئي. اڇا ڀائو مينگهاڻي کان سوا اسان اهو به ڄاڻڻ چاهينداسين ته ته توهان ڪهڙي ڪهڙي ڊائريڪٽرن سان ڪم ڪيو؟ ائين ته مون سڀني سنڌي ڊائريڪٽرن سان ڪم ڪيو آهي جيئن ته رميش ڄاڃاڻيء سان گڏ ڏس پئسيا رنگ، آخرين رات، طلاق ولاق مطلب گهڻا ئي ڪيا آهن تمام گهڻا ئي ناٽڪ ڪيا آهن ۽ رميش ڄاڃاڻيء سان گڏ ڪيو آهي آنند مٽائيء سان ڪيو آهي ۽ پرتاب پرشواڻي سان ڪيو آهي جسونت ڪمار جسونت ڪمار سان ڪيو آهي چاند سان ڪيو آهي، مدن جماڻيء سان ڪيو آهي ۽ مان سمجهان ٿي ڪو به اهڙو ڊائريڪٽر ناهي جنهن سان مون سنڌي پلي نه ڪيو هوندو. جيستائين مون کي ڄاڻ آهي ته مون کي لڳي ٿو توهان گهٽ ۾ گهٽ 50 فل لينٿ ناٽڪن ۾ ته ڪري چڪا آهيو. واهه جو ڪيا هوندو. مان اهو ريڊيو ٽي وي وغيره يا ون ايڪٽ پلي جي ڳالهه نٿو ڪيان 50 ناٽڪ فل لينٿ ناٽڪ فل لينٿ جيڪي ٻي اڍائي ٽي ڪلاڪ جا جيڪي به ٿيندا تنهن زماني ۾ ته ان سان مون کي نٿو لڳي ته ڀئي الائي ڪيتريون توهان جون ياديون جڙيل هونديون، ڪڏهن هيئن ٿيو، ڪڏهن هونء ٿيو، ڪڏهن هيئن ٿيو، ڪڏهن هونء ٿيو. ڪڏهن رسڻ، ڪڏهن پرچڻ، ڪڏهن ناز، ڪڏهن نخرا. ته اهڙيون ڪي ياديون جيڪي اڄ به توهان کي ياد هجن، توهان جي دل تي اصلي پاڻي وانگر ترنديون هجن، اهو ٻڌايو نه اسان کي. ها ائين ته گهڻا ئي آهن پر ٻه ٽي. ها. هڪ دفعو اسين ڪلڪتي پيا وڃون، ٿوري پيٽ جي تڪليف ڪجهه هئي، ڪجهه نخرا. ڀائو کي چيومانس ڀائو مون کي کير کپي. ڀائو چيو بابا کير ڪٿان ڏيان هتي اسٽيشن تي؟ چيومانس مون کي کپي نه ته مان هلي نه سگهندس. ۽ ڀائو پاڻ کير پيئن ئي ڪونه. آخر ڀائو ويچاري مون کي کير وٺي ڏنو، اهو مون پيتو. هڪ اها ڳالهه ۽ ٻيو اسين وياسين سنڌي سميلن ٿيندا آهن نه ته ان سنڌي سميلن ۾ ون ايڪٽ پلي کڻي وياسين هاڻي پئسا ئي جيڪي ملندا هئا سڀني کي ان مان ته سڀ گڏ رهندا هئا هڪ هال ۾ مون چيومانس مان ڪونه رهنديس هال ۾ چيائين ڀئي ڪيئن اسان کي ڇا مليو آهي چيم ڪجهه به هجي مون کي هال ۾ نه رهڻو آهي اسان سڀ آرٽسٽ پوء هوٽل ۾ وڃي رهياسين ۽ اهي سڀ جوابداريون ويچارو ڀائو ڪيئن پوريون ڪندو هو اها خبر ناهي مون کي. معنيٰ تان اڪيلي جي ڪري ٻيا سڀ آرٽسٽ. ٻيا سڀ آرٽسٽ. پر نه شيلا جي اها هڪ ڳالهه ته هئي ڪٿي به اسان ٻاهر هلندا هئاسين مان به توهان سان مطلب ڪافي تمام مسافريون ڪيون. گهڻا ئي ڪم ڪيا آهن. ته ڪٿي به هلندا هئاسين ڀائو سڄي جوابداري توهان کي ئي سونپي ڏيندو بابا شيلا ڏس ڪيئن رهڻو آ ڇا کائڻو آ ڇا پيئڻو سڄو شيڊول توهان جا ئي. اها هڪڙي مزي جي ڳالهه ٿي ٻڌايان پهريون وياسين دبئي پروگرام ڏئي آياسين تنهن کان پوء اسان کي ڪلڪتي وارن انوائيٽ ڪيو انهن سمجهيو ڏاڍا وڏا آرٽسٽ ٿا اچن ڀئي انهن جو مان شان ڪيون اسان کي درٻار هئن ان ۾ رهايائون فرج برج هئي سڀ ڪائي پر اسان جا نخرا جيڪي انهن سٺا نه ان ۾ لکمي هو ڪلياڻ هو اسان جيترا آرٽسٽ هوندا هئاسين نه الڳ فرمائش ڪو چوندو مڇي کپي ڪو چوندو مٽن کپي ڪو چوندو چڪن کپي ڪو چوندو ڪڙهي کپي ڪو چوندو ته ڀاڄي کپي ۽ اهي نخرا اهي اسان جا سڀ پورا ڪندا هئا هيٺ لانڊري هوندي ڪپڙا ميرا هجن نه هجن ڏي لانڊري تي ڌوئڻ لاء تنهن کان پوء ريهرسل ٿي وئي آهي هاڻي اسان کي گهمڻو آهي ۽ ان ۾ منهنجيون ئي ڏگايون هونديون مون کي گهمڻ جو تمام گهڻو شوق هوندو هو ۽ هو ارينج ڪندا هئا گاڏيء جي پوء اسين سڀ آرٽسٽ سائيٽ سين ڏسڻ ويندا. ۽ ڀائو مطلب توهان جي هر ڊمانڊ هر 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 سڀ ڪا سڀ ڪا ڪٿي به هجن ڀائو خوش هجن. خوش هجن خوش هجن بلڪل بلڪل. جيئري جيڪي ڪري سگهيس سو ڪيم. هينئر منهنجي موڪل آڻي. چيو چوايو معاف ڪجو. اربع خطا معاف. هينئر مان هلان ٿي. منهنجي مرڻ کان پوء ڪو به هن گهر جو ڀاتي دکي رهي. پورو ٿيو توهان جو ليڪچر؟ آشا آشا توکي اهو ليڪچر لڳو. ها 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 توهين نه هوندا ته توهان جون ڳالهيون ته ڇا توهان کي به ياد ڪونه ڪنداسين. نه آشا. توهان سڀني جي سک کي تيلي لڳائي رک جو ڍير ڪري ڇڏيو آهي. نه نه. قهر جو طوفان ڪيرايو اٿو اسان جي نه مٿان. آشا. سندر کي دکي ڪيو جوتي کي اجهايو اسان کي مصيبت ۾ وڌو. ڀڳوان ويٺو ڏسي ستن ڏينهن کان جيڪا آگ لڳائي اٿو سا اسان سڀني کي ساڙي ڀسم ڪري رهي آهي. ديپڪ سان گڏجي ديپڪ سان گڏجي جيڪا سازش سٽي اٿو نه اها پوري ڪري گد گد ٿيو. هاڻي چئو نه هاڻي چئو نه آيو اٿو ديپڪ هاڻي چئو نه جڏهن مان نه هوندس تڏهن منهنجون ڳالهيون ياد ڪندا ڪڇو ڇو نٿا جواب ڇو نٿا ڏيو. اڇا شيلا جي هاڻي ڀائي جيئن توهان ٻڌايو هيترن سالن کان ۽ توهان وٽ ڪلا جو ايترو اٿاهه خزانو آهي ان سلسلي ۾ ضرور توهان جا ڪي مان سنمان ٿيا هوندا. تمام گهڻا. اوارڊ مليا هوندا. تمام گهڻا. انهن مان ڪجهه اسان کي ٻڌايو ته. انهن مان مان نٿي سمجهان ته اڄ تائين ڪنهن به آرٽسٽ جو اهو سمان ٿيو هوندو. منهنجو برٿ ڊي هو ان ڏينهن اسان جو پلي هو. اسٽيج تي ڀائو ڪيڪ گهرايو ڪيڪ ڪٽيائين ۽ مون کي خرچي ڏنائين ۽ اها ڪنهن به آرٽسٽ سان مان نٿي سمجهان اڄ ڏينهن تائين ڳالهه ٿي آهي ۽ نه ڪا مون کي اميد اها ڪا ٿيندي. ڀلي خرچي پنج رپيا هوندي. نه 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 پنج به ڪونه هئي گهڻي هئي گهڻي هئي ان زماني ۾ ته تمام گهڻي هئي. اسين روئون آڊينس روئي معنيٰ ڪيڏي اسان لاء وڏي ڳالهه آهي معنيٰ ڀئي اهو اسان اهڙو ڪم ڪيو آهي جو آڊينس کي وڻيو آهي ۽ اهو روئن ٿا کلون ٿا ته کلن ٿا. معنيٰ اسان انهن جي دلين تائين پهچي رهيا آهيون. پهچي رهيا آهيون. تڏهن ته ڀئي اچي تاڙيون ٿا وڄائن پيا يا ڳوڙها ٿا ٻگارين من ڀرجي ٿو اچين ته جيڪي نوان نوان ڪلاڪار اچن ٿا انهن لاء ڪو سنديش ڏيڻ پسند ڪندا؟ سنديش اهو آهي ٻار جيڪي آهن نه ٿوري محنت وڌيڪ ڪن ته اسان جو سنڌي جيڪي پروگرام ٿين ٿا اهي اڃا مٿي کڄندا پر اسان مان سمجهان ٿي ڀائو يا مينگهاڻي کان پوء يا رميش ڄاڃاڻي کان پوء منهنجي حساب سان اهڙو اڃا ڪوئي نه پيدا ٿيو آهي جيڪو ان کي مٿي کڻي پر محنت ڪندا ته اتي پهچي ويندا. اري او وانگو! چئو مائي. پٽ تون مون وٽ ڪم ڪندين؟ مون چيو تون مون وٽ ڪم ڪندين؟ ڪهڙو ڪم؟ جيڪو هن ۾ به تو وٽ ڪندو آهين. جيڪو جيڪو هن ميم صاحب وٽ ڪندو آهيان مون کي منظور آ. پٽ وڃين ڪيڏانهن ٿو ۽ مان توکي پاڻ سان گڏ ڪشمير ۾ وٺي هلنديسانء. ڇا چئي؟ پاڻ سان گڏ ڪشمير ۾ وٺي هلنديسانء. نه مائي اتي ٿڌ پوندي آ مان پنهنجي مائي. اڙي ماريا ڀڄي ڪيڏانهن ٿو. گرم ڪپڙا اهڙا ٺاراهي ڏينديسانء اهڙا ٺاراهي ڏينديسانء جو هن مائيء ته سڄي زندگي ۾ ڪونه ٺاراهي ڏنا هوندا. اڇا پگهار گهڻي ملندي؟ هيء ميم صاحب گهڻو ڏيندئي؟ هن ميم صاحب کي ڇڏي ڏيو نه ڳالهه. تڏهن به. جيڪو چوندو آ سو مون کي ملندو آ. ڇا مطلب؟ گهٽ ۾ گهٽ 200 روپيا ته ملندا آهن. او! ته ٺيڪ آ، مان توکي 400 رپيا ڏيندس. 400 رپيا؟ پوء مان هليس. ميم صاحب، مان هن سان گڏ ڪشمير وڃان؟ مون کان ڇو ٿو پڇين؟ وڃي پنهنجي صاحب کان پڇ. صاحب ته رڳو هن گهر ۾ آندو، پنهنجي چرڻن ۾ جڳهه ته تهان ڏني. وڃان؟ سروج! چئو وڃان؟ وڃ، کپئي ته وڃ. سروج، ويچارو سچ ته چئي ٿو، نوڪر ڪڍڻ ۽ رکڻ ته زالن جي هٿ ۾ هوندو آهي نه؟ اسان کي وڌ ۾ وڌ ڪلاڪ لڳندو هو پهچڻ ۾، سمجهو چيمبور کان ويٽيء تائين يا چرچ گيٽ تائين. هينئر جي ٻارن کي چيمبور کان سائن تائين پهچڻ ۾ ڪلاڪ ٿو لڳي ته انهن ٻارن ويچارن جو به ڏوهه ڪونهي، پڙهن، نوڪري ڪن، پروگرام ڪن، وري به شابس اٿن جو ڪن پيا، وري به شابس اٿن. معنيٰ انهن به کيرون لهڻيون. تمام گهڻيون. ڀئي ايترا ڪم هوندي سوندي به سنڌي ناٽڪ کي ڪنهن بهاني زنده رکڻ جي ڪوشش ٿا ڪن. بلڪل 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 شابس اٿن. شابس. توهان جي دل جي ڳالهه مان پڇڻ ٿو چاهيان، ايترن سالن کان توهان آهيو، الائي ڪيترو ڪم ڪيو هوندو پر اڄ به توهان جي دل جي تمنا ۾ آهي؟ او بلڪل. اري باپ ري. ايتري دل آهي جو اسين نالو ورتي ته بدن ۾ الائي ڇا ٿيڻ لڳو. چوندو ڪمار سڀاڻي ناٽڪ لکو شروع ڪر شروع ڪر سڀاڻي ڪمار ڪري نه ڪري في الحال ته جولي آهي جولي آهي ۽ ٿورو جولي کي مسڪو هڻندس نه ته ضرور ڪندي ۽ منهنجي ته اها دلي تمنا رهي هئي مان ڀائو مينگهاڻي کي چوندس ڀائو مان ڪيتري به ٻڍي ٿي وڃان ڪم نه ڪري سگهندس پر مان اسٽيج تي جهاڙو ڏيندس، مرڻ گهڙيء تائين مان ڪم ڪندس. معنيٰ توهان جي تمنا اها ئي هئي ته ناٽڪ ۾ ڪم ڪندي ڪندي، رنگ منچ تي ڪم ڪندي ڪندي منهنجو پران پکيئڙو اڏامي وڃي. اڏامي وڃي. خير مان آمين به نٿو چئي سگهان. ڀئي آمين چوان ته جلدي گذارو اهو به نه نه اهو به چوندو ته پرواهه ناهي، اهو به چوندو پرواهه ناهي. جام مزا ڪيا آهن، پروگرامن سان ويا آهيون، گهميا آهيون، کاڌو اٿئون، رٺا آهيون، پتا آهيون، تمام گهڻا مزا ڪيا اٿئون. هاڻي اها ته هاڻي تمنا آهي ته مران ته اسٽيج تي ڪم ڪندي مران. واهه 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 شيلا جي توهان اسان سان روبرو ٿيا ۽ اسان توهان کي پنهنجي درشڪن سان روبرو ڪرايو ۽ سچ ٿو چوان جيڪي توهان درشڪن سان دل کولي دل جون ڳالهيون شيئر ڪيون نه ان لاء اسان توهان جا شڪر گذار آهيون وڏي وڏي مهرباني. شڪر گذار ته مان آهيان جو هينئر به هن عمر ۾ به مون کي ياد ڪيو اٿو. ان ياد ڪرڻ ۾ مان thanks چوندس شوڀا کي، جوليء کي جن مون کي هن اسٽيج تي آندو ۽ مون کي سمجهه زنده ڪيو جيڪا منهنجي تمنا هئي مان ڊراما ڪندي مران مران پر مرڻ جي ڪنڌي تي پهتي آهيان ته اها منهنجي تمنا پوري ٿي. شيلا ساجناڻي هڪ مثال آهي نون ڪلاڪارن لاء. هن زندگي جا سڀ رنگ بخوبي پيش ڪيا آهن سنڌي رنگ منچ تي. ان لاء هن ناياب شخصيت کي سلام آهي. ڪلاڪار ڪڏهن به رٽائر ڪونه ٿيندا آهن ڇو ته هنن جا جذبات، امنگ، ڪجهه ڪري ڏيکارڻ جو جنون هميشه قائم رهندو آهي. رنگ منچ هن جي لاء هڪ تيرٿ اسٿان آهي. هن جو هڪ ئي سپنو هوندو آهي ته مان هن جيون جو آخري ساهه پنهنجي تيرٿ اسٿان تي يعني منچ تي کڻان. اها ئي اڀيلاشا آهي شيلا ساجناڻيء جي.